سوہݨے ہن۔ ساݙے سئیں لڄپال دی کیا کل مرسل رب دے سوہݨے ہن۔ ساݙے سئیں لڄپال دی کیا پاتے، اکھ یوسف پاک نبی اقصیٰ۔ سئیں دے حسن جمال دی کیا بات ہے، کل مرسل رب دے سوہݨے ہن۔ عاقب دا شعر او پیا پڑھدا، میری گارنٹی ہے جیویں تساں سماعت فرمیندے ٻیٹھے وے، شعر ہی بندے جلسے تک نہیں بھلݨا۔ سماعت فرماؤ، بڑا سوہݨا شعر پیا پڑھدا۔ سئیں دی نسبت نال محابا ہے۔ توجہ ہے۔ سئیں دی نسبت نال محابا ہے، اتے نوکر تلے کعبہ ہے۔ نسبت دی ڳالھ ہے۔ چڑھ کعبے تے جئیں بانگ سݨائی، او پاک بلال۔ کیا بات۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سئیں دی نسبت نال محابا ہے، اتے نوکر تلے کعبہ ہے۔ چڑھ کعبے تے جئیں بانگ سݨائی ہے، او پاک بلال دی کیا بات ہے، کل مرسل رب دے سوہݨے ہن۔ آؤ قبلہ سماعت فرماؤ۔ دل ہک دربار دا ہے لکھ تھئے۔ حضرت بلال جیلے روکیا ڳئے نا، اذان نہیں ݙیوݨی، مسجد نبی، روندا ٻیٹھے، ہک حضور دا صحابی آ ڳئے۔ آؤ قبلہ، بڑا سوہݨا رباعی سماعت فرماؤ۔ حضرت بلال روندا ہی ٻیٹھے، ٻیٹھے، دل ہک دربار دا ہے لکھ تھئے، ٻئے پاسے اݙرݨ نہیں ݙتا۔ ہتھ جوڑ کرئیں جی سئیاں چا ول سر کوں پھݙرݨ نہیں ݙتا۔ تے انج عشق دی تاݨی تݨ چھوڑی، او تݨ چھوڑی، ول سر کوں، ول کہیں تند کوں اتھرݨ نہیں ݙتا۔ ایہو خوش در پاک بلال تاں ہا جئیں سجھ کوں ابھرݨ نہیں ݙتا۔ سئیں دی نسبت نال محابا ہے، اتے نوکر تلے کعبہ ہے۔ چڑھ کعبے تے جئیں بانگ سݨائی، او پاک بلال دی کیا بات ہے۔ تیرے نال کلام مکمل کراں، ٹائم تھوڑا ہے، بالکل گزردا پئے۔ اللہ پاک تے شاد رکھے۔ جݙاں میں فقیر کوں سݙا کم از کم 1.5 گھنٹہ ہووے تے بچہ سݙی۔ آؤ قبلہ سماعت فرماؤ، شعر سماعت فرماؤ۔ صدیق دا صدق کمال سچا ہے، عمر جاہ جلال سچا۔ ݙوہیں یار مزار اچ رلے ہن، اینجھے قرب کمال۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ کل مرسل رب دے سوہݨے ہن۔ توں نام محمد چمدا رہ، تے ایں نام تے عاشق جھم سڳدن۔ تیݙا منہ پیا چمدا ہے، کیویں اے ہتھ وی وچارے چم سڳدن۔ تیݙے نال ظاہر جندڑیاں کھول کھوائے۔ سڳدا، جنہاں نانگاں توں ہن پیر ݙنگئے او یار دے رلے سم سڳدا۔ بھاویں فوج یزید دا لیڈر ہا، منگی حر معافی تاں مل ڳئی اے۔ کڈھ گھندن موج جہنم توں ساݙے سئیں دی آل دی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کڈھ گھندن موج جہنم توں ساݙے سئیں دی آل دی۔ کیا بات ہے۔ کل مرسل رب دے سوہݨے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حیدری سے دا حکم، کلام سماعت فرماؤ۔